اڙي ڏي ملو ڏي ته خبر اي نياڻي ٻار جيڪو آ دانهن کڻي آئي آ ته هنن جي ڇوري کي وتين ٿو سڄو ڏينهن رلائيندو ڇوڙي. اي نالو ڇا اٿئي؟ مولانا مرچل خان مرچائي. مولانا مرچل خان مرچائي، نالو ته تنهنجو مولانا مرچ خان حلوائي هئڻ کپي ها. ڪم ڪهڙا ڪهڙا ڪندو آن، ٻارن کي ڪنن ۾ آذان تون ڏين. نڪاح پڙهائي ماڻهن کي مزا تون وٺرائين، ائين نه؟ وري جڏهن ڪو مري ته ان کي وهنجاري سهنجاري تڙ ٻڙ ڏئي قبرستان تائين ساڻ وڃين تون، وري هنن جو ڇورو به گهمائين ساڻ تون، دل ٿي چئي ته اهڙا پادر ٺوڪيانء جو زندگيء ڀر وري اهڙو ڪم نه ڪندين، هن وقت اهو ڇورو ڪاٿي آ؟ هن کي خبر هئي هن کي هن سان ئي گڏ هيو صبح هن سان ئي نڪري ويو. جمعدار صاحب ها. ڇوڪرو ته اوطاقڙيء ۾ ويٺو آ. اوطاقڙيء ۾ ويٺو آ. جي جي. اڙي هن کي ڪاٿئون وٺي آيا آهيو توهان؟ هي وڃي ويو ڪمند جي فصل کان ها. اتئون هن کي پڪڙي آيا آهيون. ڪمند جي فصل کان پڪڙي آيا جي جي. آهيو. تون اڙي ڪوڙ ٿو هڻين. نه. ٻڌاء ڪاٿي آ ڇورو؟ ٻڌاء. اوطاق ۾ ويٺو آ. ڇورو مان توڏي گهر وٺي موڪليان ٿو، انهن ٻنهي کي موڪليان ٿو. اڄ کان وٺي ڇوري کي جيڪڏهن در کان ٻاهر ڪڍي ته توکي لاڪ اپ ڪندس. اهو ايندو آ اهو وٺڻ در تي صبح اچي بيهندو. مرين اهو هي وري توکي مولو نظر اچي وڃي ته مان جمعدار جو پٽ ئي ناهيان. اڙي تون وڃ. اڄ کان وٺي توسان آزار ختم، وري جيڪڏهن ملو نظر اچي وڃئي ته جيڪا وڻئي سا ڪجانء هتي. ٺيڪ آ، هاڻي تنهنجو الله نگهبان آ. هلو، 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 الله پردو رکندوئي. ها، ها، هل، هي. اڙي ڏي خبر ڇورا. ڏيائين ٿو مال. گهڻو؟ هٿ هلڪو رک. هائو ٻڌاء. ڇوري سان مڙئي دلڙي آ. دل اسان کي ته پڪ هي مولو آ تون اهو ڪم ضرور ڪندو هوندين پر هاڻي ٺاهه جي ڳالهيون ڪر ته تو مون هٿ ڪڍو. حڪم ڪر گهڻا ڏيائين. بابا وڌيڪ توکئون ڪجهه ڪونه ٿا وٺون. جيڪڏهن مالڪ ڪارو ڪندئي ته لکين رپيا چٽي پوندئي. ها سائين ها. آهي جا ناهي؟ برابر برابر. تون اسان کي هيئن ڪر وڌيڪ نه ڏي رپين جو 50,000.